بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اظہر، تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اظہر بھائی آفیشل۔ تے ہݨ تقریباً مغرب the time تھیوݨ والے، ہݨ تھکاوٹ کافی زیادہ تھی ڳئی ہے۔ میں آکھیا چاہ بݨا گھنوں تے تہاݙے نال ویڈیو شیئر کروں۔ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرنے ہیں اڄ دی ویڈیو۔ اتھاں ماشاءاللہ کافی خوبصورت ماحول اچ ہݨ چاہ بݨاوݨ دا انتظام کریندا پیاں میں ہی، تے اے بچہ ہی نال ہے پیا۔ ککھ چا آ اتھوں، اتھوں ککھ چا آ ونڄ۔ اندروں دوستو بالݨ چا گھندے ہیں، اتھے اندر رکھی پیا۔ او اتھاں چاہ بݨیندے پئے ہیں۔ تے ایندے وچ پاݨی پا تے ہݨ دوستو اڳ ٻال گھندے ہیں تے چاہ بݨیندے ہیں۔ اڳ ٻال گھدی ہے میں تے ہݨ چاہ بݨیندے ہیں۔ ماشاءاللہ کافی زیادہ اڳ ٻلدی پئی۔ ہݨ دوستو ایندے وچ چینی پا ݙیندے ہیں۔ دوستو تے میݙے نال ٻال ہی ٻیٹھے تھیا تے چاہ ایݙوں بݨدا پیا۔ دے وچ پا ݙتے دوستو، ݙیہدے پئے۔ تے ہݨ پتی پیندے ہیں، پتی وغیرہ ہی میں دوستو پا ݙتے۔ تے اے چاہ پیوݨ واسطے شہزادہ اتھاں ٻیٹھے تھیا۔ ݙوجھا اے ہے۔ ایݙوں بھا ٻلدی پئی ہے تے چاہ بݨدی پئی ہے۔ ݙیکھ گھندے ہیں دوستو کتھاں تک پہنچا پیا۔ ابھارا آوݨ دے نیڑے ہے، بس ایویں کجھ ہی دیر تک ابھارا آ ویسی۔ تے الحمدللہ دوستو ابھارا آ چکے تے ہݨ انہاں کوں تلے لہا گھندے ہیں۔ الحمدللہ دوستو چاہ تیار تھی ڳئے، ہݨ چاہ پیندے ہیں تے ولا ڄلدے ہیں گھر۔ بݨ چکی ہے تے ہݨ میں ہی پیندا پیاں۔ ماشاءاللہ چاہ دا لک چیک کرو با۔ ایک کپ چائے، آئے ہائے، آئے ہائے۔ دی ویڈیو تے دوستو کریں اتھاں ہی اینڈ۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی نیکسٹ ویڈیو وچ۔ اتنی دیر واسطے میکوں ݙیو اجازت، اپݨا ٻہوں سارا خیال رکھیسو، دعاواں وچ یاد رکھیسو، ٻہوں سارا پیار، اللہ حافظ۔